سلام سلام كرة خطاتلتي كما يوعدهم سلام ديهم. أنا سلامية أملاك مسجن كم أنا سلام زلخون سهم السلام تخوني من يرحم كرة حواتين بأركس نير ما عندي تايكوان بزعوا حدا حواتي أولاي كأت تلخو وكا ياو أو لخوانا فيديو تريات اللخنس وبسرعة سلام لأخون في عدنا ناقز غير كنقلت فلاني يغن بزحات مالتي بزعاسي يكون نير ما عندي دي كلهم لايك غيرهم بتو بيتسوي لي خنمو سبسكرايب غيرهم بيتسوي خنو مالتي أنا بتفكر أو سدت لسلامية كقدميت بتفطر لي بقى زي آياتها أنتني مالتي سلامية أقعد أمخزكوس حدا في مشي مشيتيو والخنا بتاعي اللي الغرز لهم بتشاجن بقى تاناتيسي بلاي كنبر بلاي منم نجار ذات ريال لخنا زي أي حبري مالتيو فتوات لا فتوات لا ودات مالتيو حبريسي بقى تسلمي خلاص شوكولات هونو قيح هونو جلس تسلمي دركسني قناجيا كأقع تسلاي قنجيو لبيك قيحيو تسلميو ترديكن بتلي حد هنا قيحت خوينا خنس أف سعودي حالي تريا بقى زيت خن بأكل خالي بسناب شات خالي وخوينا خن تريا نحنا خمنا لبلنا تسلمت دما وعدي أتخن بزع مسيل خان حبر تسلم اللي خياس تسلم بقى تفطر زاهريو تسلم قيح كنت تفطر زاهر جيم أف سدت قيح تسلمت نرخن قيح كنت هنا عفن أنا جني قيح خوي حق زرع أي قيح خوي ما برقت سدت نورنا غيرنا يو كافت قدم نورنا يو نتمهرنا نيرنا منا نجر تنشتي موبايل قاضي نمرتنا قدم أسدت خيدنا عباي موبايل مكرنا يا نشتي موبايل مكرنا يا أنت سلمت نيرنا جن يقيحتنا نورنا جن غيرتنا سعود مالتي عاد أتهم كسر تريو أيتمكها تسلم خوين خي تسلم خي قلتات هم يبقى أبسط لتسلمي خز لتسلمي تفطريهم سعود خيدي غيحو عداتي من بقى لو تسيو اللي تفطري تسلمي الماللية نا أيتمكها عدنا نفاس بزحيو سجمر سعودي نمرخك تغيرك كان يكن بي قطع نيرخك ترغدك تسلم نيرخك تغيحك نزتا تيمني نيرو بتشاغين سعود خيدنا ورك نحفز قرش نحفز منامنا نيرنا به ويك قيحيا ويك رغدي لسعودي خدخي أو سعود تسلم عادي تسلم تفطري تفلطان لا مسكرا بأكل تفلطان مالتي زنسناني قناجيا قمت قلتات بقى لو علهم بقاسيج كم سخن تصرفنا لهم بقى لو عرخص نشتي مقاسر لاي بتشاغن تسلمي أنا كمزي نيرة كمزي خوينا صبرينا وحني رخ زحاصيروم صلا قيح نيرة تسلم قلتات لولا لا تعمر يلي تفطري تسلمي سعود تسلم قدم عديون تسلم التفلطاني حواتي بيتسوي دق عدي مسكرالي إن عدنا سي ولا نرخاملو يكون بقى تنفس سايا أنا وسعود خوينا من نفس ولا تزيريا بقى تسلمي تمالالاسي السرح نيرة نفسهم عدنا ينيرو تحبري وين كما أفتهم بقى همزنا عدنا يعني نيرة مالتيو نا تسلمي خي قلتات أيتوي لازي تفطرنا يجزاهيريو وان تسلايم به روزرقين بمتى يوم تأيات تاوديزيا أو الخوان أنا أقدم نير لايف لا تخوص بسرعة بقى تسلمي خي جزء عم سيلك عدنا قلي لا صحيفاس عن طوريو أفتنا قدم بقى تنا لايف ديس تاني حيوان صحفتك إند ماليم تسلم بقى يخب بسرعة قلي لا تنسأرة تسلم خاني فلتن ديام توميتي ويسك بنورمال كاميرا بقى زي أس نورمال كاميرا يا نانتن مالتي منم كنبراو لقلي ولبقى خمزي آيات حوري شوكولات تسلم مالتي إنا سدتي نفس خنك ترقدا ويكتقيحة جزاك تخنك تخلالي لخن بقى قرشي ويكلوات قليل خاتخيد خم منم لو طيحس خاتاتني كم بي أي حتى أتخا زر عد خن عدنا خنفاس نتسلم خاي ترفكاي نفح حيل خاتخا دم الكعهم خند قلا خوينا ناتيان
በቃ ፈረንጂ ኮይነን ኣትየን ኮን የዋል ንፈልጠን ከይድና ረአና የንተኣተላ ከዝታያ መሲለና ምለና ጉዲኹም ትብሉ ኣነ ግን ቢያንስ ካብ ስዕድስ ቃጢና ኣትየ በቃ ቃጢነ ፀልመይለሳ እያ ተናቀደመ በቃ ኣፅመናይ ድምናይ ውዲና ኣቲና ብስንኪ ስራሕ ካብ ስራሕ ኢና ወፂና ንዓድናትና ግን ዓዲ ኣትየ ተመስገን ይረጉድልኹ ይምልስልኹ ተን ካብኡ ረጉደን ለኣተያ ቀይሐን ለኣተያ ትትሪእዋን ማርያምን ብጣዕሚ ክትሓዝን ካብ ስዕዲ ረጉድ ክነይትእተያ ቀይሕ ክነይትእተያ ኣብዚኣ መፂኸን ምብልሻ ክነይተረፈክን ሰሙን ይትፀንሐ ብትክክል ማይ ድዩ ንፋስ ድዩ እንድዐይር ደከን ዋላ ሙቸት ናሃለኻ ትንፋስ ወዲያው ይለቀይረካ ኣብኡ ኣብ ፎቅ ተዓፂኸን ነይርኸን ኣብዚ ሓንቲ መዓልቲ ናፍታ ዕዳጋ ወይ ናብ ገጠር ናብ ቤተሰብ ትኸይድካ ኮይንካ ምሳልካ ኢኻ ልውጥ ትብል እሞ ንረኻምሎ ከድኻ ፀጊና ሃለይ እሞ ሓሳብ ዘይብልካ ቁስና ሃለኻ ዓድና ዓድና እያ እና ኣይትመክሓ ኩራት ኣሕዋተይ እና ኩራተይ ኣቲኽን ሃምል ትቕየራ ሃምል ትቐጥና ሃምል ትፅልማስ ናተይ ኢልክን ሓዘኦ ብትክክል በቃ ናተይ ኢልክን ሓዘኦ ምንም ተይትመክሕክን ናተይ ኢልክን ሓዘኦ ሓደ ነገር ተለምጠጣ ስናፕቻት ተጠቐማ ጠቀም ተጠቐማስ ሃም ትልወጣ ሕብርኸን ካብቲ ናይ ስዑዲ ዓድና ንዓድና ንፋስ ማይ ምግቢ ከም ንቐይረክንስ ትሕዝ ገበርኦ ማለት እያ ብጣዕሚ እዩ ዓድናስ እንዴ ንፋሱ ዋላ ሃፍታም ኩን በቃ ንፋሱ ገፅካ ግዛዕ እየ ምስልካ ሞትስ ከመና ፀለምቲ ሓሽምቤ ቀይሕ ሰብ ትትሪእዎ ዓድና ብጣዕሚ እንትን ዋላ ብስደት ለ ክንደይ ቀያሕቲ ኮይነን ክንደይ በላሽያ ብሓሳብ ጭንቂ ብናፍቆት ብናይ መዳም ሕራረት ብዙሕ ለየንሰን እየን ዝመስላ ኣነ ግን እግዚኣብሔር ይመስገን ተና ዓለይ ፅልሚ እየ ዝመርፅ ካብተን ቀያሕቲ ሓደ እንትን ዝኾነ ፀርፍ ለይኮነ ወይ ተንክሕቲ ዝኾነስ በቃ ይሕዝናኒ ባ ኣነስ ማዳ ሄልወኒ ግዛዕ ኢልወኒ ምንም ማይትፋልጥ ፀላም ፀላም ኢኻ በቃ ፀሊም ኮንስ በቃ ልሙፅ እዩ ምንም ለፋልጥ ነገር የለይ ቸገረካ ሞቼካ ገለታት ምንም ለውጥ ሲውሉ ኩሉ ግዜ ሃሙ እዩ ኩሉ ግዜ ፀሊም እዩ እና ፀለም ተበየለኸን ችርስ ፀለምቲ ዘለኸን ችርስ ይለክን ኣለኹ ማለት እዩ ንኣሕዋተይ ዓዲ ኣቲኽን ፀሊምከን ፀላም ዳእኹንኺ ከምዚ ገለ ቀጠናውን ገለ ይትበላ ካብ ስዕዲ ቃጢንክን ተኣትኽን ኣብዚ ትረጉዳ ይኽን ከማና ረጉድክን ተኣትኽን ኣብዚኣ መፅያ ነፍስኽን ሸው ትብል እያ ቀይሕን ትመፂኻን ምፅላኽን በቃ ልክዕ ዝንዓድና ንፋስ ከምዚ ንዓድና ሰብ ከማና ምሳልኽን ኣይተርፈክኒ እና ኩራተይ ኣስ ኩሉ ግዜ ብስደት ስለለይ ንበር ንዓድና ንፋስ ንዓድና ምግቢ ስለልውጠካ ኣይትመክሓ ሃሊት እየ እና እዛ ኮመንት እዚኣ ኩሉ ግዜ እንዲኣ ትፀሓፍ ግን መልሲ ሂበ ይፈልጢ በቃ እንታይ እሞ ዝፀረፈካ ከምዚ እንዲኸ ከምዚ እንድክበለካ ናበልኩ መልሲ ሂበ ይፈልጢ ሎ ማዓንቲ ግን ናብ መጨረሻ መልሲ ፀላም እየ ማለት እዩ ኦኬ ፀለም ኳ ነይረ ኣነ ቀዛ ኖርማል ብኖርማል ካሜራ ዝቀርፆ ኣለኹ ርእዮ እንዲያ ምስ ምሽል እምበ ካብዚ ቀይሕ ክብል ኮን እየ እንደ እና ፀለምቲ ንቅድሚት ፀለምቲ ንቅድሚት ማዳይ ነፋልጥ ችግረይ ነፋልጥ ገፅና ፀሊም ልብና ቀይሕ ልብና ፃዕዳ ፀለምትን ንቅድሚት ኦኬ እስኪ ፀለምትን ኮንክን እስኪ ኮመንት ፃሓፋ ፅልመስ በቃ ከም ሕፍረት ከም ወርዴት ገለ ልመስለክን በቃ ትህልዋ ኣይኽን ግን ተፈጥሮ ስለ ዝኾነ ፀለምቲ ዝኾንክን ኣነን ይኹ ፀለምና ኮመንት ፃሓፋ ቀያሕቲ ኮይንክን ብናፍቆት ብስደት ብቀሲል ብግዛዕ ምዛዕ ተበላሽክን ገፅክንላ ኣጆኸን በቃ ኩሉ ናይ ተፈጥሮ እግዚኣብሔር እዩና ፀለምቲ ንቅድሚት ወልካክን በርችታት ባይዘወይ ባርችታት ቀንስቲ ብጣዕሚ ኢና ተጠለብቲ ኦኬ ቀያሕቲ ከይድቀና እምበ ካብኡ ደሞ ናይ ፀሊም ሰብ ስኒ ብጣዕሚ ፃዕዳ ናይ ደቂ ተባዕትዮ ይኹን ናይ ደቂ ኣንስትዮ ይኹን ደርጊ ስንና ዋው ዓለም የለ ማለት እዩ ኦኬ ናተይ ብኣካል ትፈልጣ ትፈልጣ ይኽን በቃ ተንስናነይ ዓወሲ እየን ዝመስላ እና ኦኬ ላይ ጎርሽን በቃ ፍለጣኒ ካሉ ማዓንቲ ኣነስ ተፈጥሮ ፀላም እየ ካብ ስደት ኣቲኸ ፀሊም ክገለ ልበልክነስ እና መጨረሻ መልሲ ኢና
لايك غيركم تذكرات حتى بيتسابي لكم لا سبسكرايب نقولكم تاوعني عني